لما زلنا قال أملا تار استخنم ببمو أما الاختياقوب معرف حده أب 10 شدشته 17 شمن تزلو خنا نببينا مجمريا ملأختي يعقوب معرف حده كاب 10 شدشته 17 شمن تزلو كم زيبل بشم يسوس كم ببقى عطم فقرات حواتي أي تسحاتو صبوا هبت ملو هبت كابل عليه كابت لوتي ويس من ملالاس زيبلو أبا برهانات يزورد بخور فترته ما أنت خن كون إليو كم فقدوا بقى الحكي زولدنا عندنا قتلنا أم عرف حمشته أو أم الاختياقوب كاب 10 شدشته 17 شمن تونا وهنرينا مبارسم أنت تفوسوا نحد حدكم حاتياتكم تأمنوا ما أنت نحد حدكم ونتصليوا صلوت صادق بجبرة بزح تسلط يا إلياس كما نازد خامو سبئيو زنبري زناب كيزنب كأ صلوت صلي مو 3 عامة شدش ورحن أب مدري أيزنمن كم بحدش دم صلي سماي كأ زناب حابي مدرون فريقة أبقلت نصلي ناوي تاي مسكن زابير سلا كله خرد أني أبو كلمة خان قرب كله كبخان بأخان نأخان مو كلمة خان قرب علينا جبرت أمرات صايخة بزي بأخاز خون يلن السخان تلخاي نجارات زتصبغ مو هو هلاونت كان أبز محبر نقدم علينا أبوي السخان تلخاي ونجارات سخون كابخام الزور ريز خون مو قويتا نباخان تصلي نباخان لمن كابخام الزخوني مقنع زخون كابخام الزخوني مملاس زخون كابخان بأخان نعخان مو قويتا أبز نقدمك منفس قدوس نعدمك لنا نحناس بزيكها قلي خمزي بلنا تأميننا نعخا نعدمك كل نجار المسسلتكم أنحنا زين تكم باروتنا بلو خمز بالكا قويتا كل كبخان بأخان نعخاني كبسب زفتر كبسب زفلفل نجار يلن من تقولوا السخايخة من تقول سناي من تقول صبغ السخايخة أب أريام تنبر إخزابير لو من نزي نعنات أمتنا نزبوت هذا أمته بقويتا بيسوسم أنا جن أيزار ببلالله السخاخ تدق فنجن أب كرميخا أقرب السخاخ حيل خد كونني حيل بالليل بلالله قويتا يسوس هاللويا السخاخم قال كايخا كلتا ويسلستهمكم بسمي أبت كبلو أمو بتتلمنو مستسمامعو كابتا أب سماي زلو أبويك وهابوكم إلكا أخمو إسخا بينخا أمونيخا أما أكلنا إسخا قبارتا أمراتيخا أما أكلنا إسخا أمونيخا بلالله بقويتا بي يسوسم ياريكو غنزفر سيخون نابت برخت كينا أتو كينا حلف أي تحلف زبالة كله بقويتا بيسوسم فرس يخون سرحه كله يفرس أب نفس وكف زمالالس زبالة خدكم زمت بقويتا بيسوسم زدخما يخون نخي سلت الناس قبر زبالة كله أي سلت كانينا نبلول لنا بقويتا بيسوسم أبو أما خلنا إخام متمسكن الصغا حيال أملاح أما خلنا إخام متمسكن هي وهم ما أخلنا منبارك كلنا كبر كلنا عخان هبكة بيسوع سم آمين إخزابير مسجن كله بدقة في إخزابير يزخون ينا خنري كله بدقة في إخزابير يزخون كله بدقة في إتلعول يزخون
ስለምንታይ ኩሉ ካብኡን ንኡኡን ስለዝኾነ ኩሉ ድማ ብኡኡ ስለዝኾነ ካባና ዝኸውን ካብ ሰብ ዝኸውን ከም ዘየለ ኢና ክንርኢ ካብ እግዚአብሔር ግን ይኸውን ከምኡ ይዝብል ዘሎ ያዕቆብ አቱም ፍቁራት አሕዋተይ ኣይትስሓቱ ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብ ላዕሊ ካብቲ ምምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ አቦ ብርሃናት እዩ ዝወርድ ካብ ሰብ ኣይኮነን አሜን ካብ ሰብ ዝወርድ ወይ ድማ ካብ ሰብ ዝምንጭ የለን እግዚአብሔር ምስ በለ ዝኸውን እሱ ዝበሎ ደኣ ዝቀውም እምበር ካብ ሰብ ዝብገስ መሰረቱ ናይ ሰብ ዝኾነ የለን ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ኩሉ ካብ ላዕሊ እዩ ካብ እግዚአብሔር ጥራሕ እዩ ዝኸውን ኣብ ህይወትና እውን ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካበይ ኮይኑልና ካብ ላዕሊ እዩ ኮይኑልና በኽሩ ፍጥረቱ ምእንታን ክንከውን ሲ አቀዲሙ በቃል ሐቂ ወሊድና በቃል ሐቂውን ዝወለደና እግዚአብሔር እዩ ብኡ ይዝእመን ዘሎ ያዕቆብ እግዚአብሔር በቃል ሐቂ ወሊድና እምበር ሰባት ጽቡቕ ዘረባ ስለዝዛረቡ ብዙሕ ክእለት ስለዘለዎም አይኮነን እሱ ባዕሉ እዩ ከም ፍቃዱ በኽሩ ፍጥረት ክንኮኖ በቃል ሐቂ ወሊድና ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብ ላዕሊ እዩ ካብቲ ምምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ አቦ ብርሃናት ጥራሕ እዩ ዝመጽእ ስለዚህ ኩሉ ብደገፍ እግዚአብሔር እዩ ዝኸውን አሜን እግዚአብሔር ተዘይደጊፍዎ ሰብ ዓቅም የብሉን ሰብ ክእለት የብሉን ኣብ መጽሐፍ ቅዱስ እዞም ናይ አምላኽ ሰባት ንሪኦም ኩሎም በኃይሎምን በክእለቶምን ዝገበርዎ ነገር ወላ ሓደ የለን እግዚአብሔርን ኣብኦም ገለ ነገር ካብዝስ እዚ ሰብ ከምዚ ኣለዎሞ በታናቱ ተበጊሰ እዚ ነገር ክገብር ዝብሎ ነገር የለን እግዚአብሔር እቲ ኩሉ ብኡኡን ካብኡን ዝኾነ እሲኡ ዝገብር እሲኡ ዝዓይ አሜን ካባይ ዝኸውን ምንም ነገር የለን ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብቲ ምምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ ካብ ላዕሊ ካብ አርያም ጥራሕ እዩ ዝመጽእ አሜን ስለዚህ ኣብ ማእኸልና እውን ከምኡ እዩ ካብ ማእኸልና ክንጽበት ተኾይና ከመይ እዩ ዝመጽእ ካብ እግዚአብሔር እምበር ካብ ሰብ ዝኸውን የለን ካብ ሰብ ምንጭ ዝኸውን ነገር የለን ዝጸመእ እንተሎ ይምጻእ ይዝብል ምሽ ይስተ ካብ ከብዱ ድማ ሩባታት ማይ ህይወት ክውሕዝ እዩ ስለዚህ እቲ ዝመጸ እቲ ዝጸመአ ካብ አምላኽ ካብ አርያም ኢዳኣ ዝኸውን እምበር ሰብ ካብ ገዛእ ርእሱ ዝገብሮ ገለ ነገር የብሉን ሰብ ስሕዋተይ ክሪኦ ከለኹ ከጉድል ተዘይኮይኑ ኣይወስኽን ሰብ ግን ከጉድል ግን ይኽእል እዩ ክውስኽ ግን ኣብቲ ናይ እግዚአብሔር ስራሕ ብዘይ አምላኽ ከዓይ ኣይክእልን ቃል አምላኽ ከምኡ ዝብል ሃነጽቲ ንኸተማ እንተዘይሃኒጾማሲ እቶም ሃነጽቲ ንኾንቲዮም ዝድኽሙ ሃነጽቲ እኳ እዮም ግን እግዚአብሔር እንተዘይሃኒጹ እግዚአብሔር ተዘይደጊፍዎም ሃነጽቲ ከለው እቲ ምህናጾም ንኾንቲ ይኸውን እግዚአብሔር ንኸተማ እንተዘይሓልይዋውን ሓለምቲ ንኸንቱ ይነቕሑ እንታይ አምላኽ ዘይብሉ ኩሉ ኾንቲ እግዚአብሔር ዘይብሉ እግዚአብሔር ዘይደገፎ እግዚአብሔር ዘይሓለፎ እግዚአብሔር ዘይደገፎ ነገር ካብ ሰብ ዝኸውን የለን ሓለውቲ ክንሶም ሓለውቲኦም ተዝክሩ ይኹም ጳውሎስን ሲላስን ኣብ ትሕቲ ሓለውቲ ኮይኖም ነይሮም እዮም ኣብ ቤት ማእሰር ተኣትዮም ነይሮም እዮም እግዚአብሔር ግን ምስቶም ሓለውቲ ስለ ዘይነበረ ክሕልዎም ኣይከኣሉ ስለዚህ ከቀንዓናን ክሰልጠናን ካብቲ ምምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ እግዚአብሔር እምበር ካብ ሰብ ብሰብ ኣይኮነን ካብ ክእለት ዘረባ ኣይኮነን ካብ ብልሕናውን ኣይኮነን በኽሩ ፍጥረቱ ክንኮነውን ከም ፍቃዱ ገይሩ ብቃሉ ደኣ ወለደና እምበር ሰባት ጥበበኛታት ስለዝረኸቡና ኣይኮነን ክእለት ዘለዎም ስለዝረኸቡና ወይ ድማ በላሕቲ ሰባት ስለዝረኸቡና ኣይኮነን ንሕና እውን ንሰባት እውን ከምኡ ይኮናን እግዚአብሔር በአና ገይሩ ክበጽሕ ይኽእል ደኣ እምበር ካብ ገዛ ርእስና ዝኸውን ነገር የለን ሐዋርያ ጳውሎስ ከምኡ ኢሉ ኣሎ ኣነ ተኸልኩ አጵሎስ ድማ
ኣስተየ እቲ ዝተክል ግን መን እዩ እቲ ዘብቁል መን እዩ እግዚአብሔር እዩ እግዚአብሔር ኮይዱ እንተ ዘይብቁሎ እቲ ጳውሎስ ዝሰበኾ ኣብ ልብ ሰብ ክጸድቕ ኣይክእልን እዩ ክተክል ኣይክእልን እዩ እቲ ሰብ ክድሕን ኣይክእልን እዩ እቲ በቃል ሓቂ ገይሩ ዘጸድቕ ግን ውሉድነት ዝገብር ግን መን እዩ እግዚአብሔር ባዕሊኡ ሓሊፉ ብሰብ ገይሩ ዝገብር ሓደኳ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 5-9 ዘሎ ቃል እግዚአብሔር ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 5-9 ኤፌሶን ምዕራፍ 5 ካብ 5 ምዕራፍ 2 ቅሬታ ካብ 5-9 ንዓና በበደልና ሙታት ኮለናስ ምስ ክርስቶስ ሕያዋን ገበረና ብጸጋ ኢኹም ዝዳሓንኩም ሙስኡን ኣተንሳአና ኣብቲ ዝመጽእ ዘመናት ብሕያውነቱ እቲ ብሉጽ ሓብቲ ጸግኡ ብክርስቶስ ኢየሱስ ኣባታትና ምእንቲ ኸርኢ ኣብ ሰማያት ብክርስቶስ ኢየሱስ ምስኡ ኣቐመጠና ሓደ እኳ ከይምካሕሲ ካብ ግብሪ ኣይኮነን እሞ ብእምነት ብጸጋ ኢኹም ዝዳሓንኩም እዚ ከዓ ውህበት ኣምላኽ እምበር ካባኻትኩም ኣይኮነን ኣብ ቅድሚ ኣምላኽ ዝምካሕ የለን ሓደ እኳ ከይምካሕሲ ካብ ግብሪ ኣይኮነን ኣነ እትየ ስለ ዝገበርክየ ኣነ ድማ እቲ ስለ ዘጉደልክየ ቅንዓት ስለ ዝነበረ ንባዕ እዩ ከምዚ ስለ ዝነበረ ንባዕ እዩ ኢልና ኣብ ቅድሚ ኣምላኽ ብግብርና እንምክሖ የለን በቲ ባዕሉ ዘፍቀረና ፍቅሪ ወላውን እኳ ሓደ እኳ ከይምካሕሲ ካብ ግብሪ ኣይኮነን ምስ በለ ብእምነት ብጸጋ ኢኹም ዝዳሓንኩም ምስ በለ እዚ እውን እንታይ እዩ ውህበት ኣምላኽ እቲ እምነትን እቲ ብጸጋ ምድሓንን እዚ እውን ውህበት ኣምላኽ ካብ ኣምላኽ ዝኸውን ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብቲ ምምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ ኣብ በብርሃናት ዝወርድ ካብ ሰብ ክምንጩ ኣይክእልን እዩ ሰብ ምንጭ ይኮነን እግዚአብሔር ግን ምንጭ ሁሉ እዩ አሜን በመጀመርታ ቃል ነበረ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ድማ ኣምላኽ ነበረ ኩሉ ብኡ ኮነ ካብቲ ዝኾነ ዘበለ ድማ ብዘይ ብኡ ዝኾነ ወላ ሓደ የለን ስለዚ ኩሉ ጽቡቕ ኩሉ ሰናይ እቲ ጽቡቕን ሙሉእን ካበይ ዝኸውን ካብ ላዕሊ ካብ ኣርያም ዝኸውን ጽቡቕ እዩ ሙሉእ እዩ ድማ ጽቡቕ ኮይኑ ጎደሎ ክኸውን ይኽእል እዩ ናይ እግዚአብሔር ግን ጽቡቕን ሙሉእን እዩ ጽቡቕ ክኸውን ይኽእል እዩ ሙሉእ ተዘይኮይኑ ግን ይጎድል ኣሎ ካብ ላዕሊ ዝኾነ ካብ ሰማይ ዝኾነ ግን ጽቡቕን ሙሉእን ጎደሎ ዘይብሉ አሜን ከምኡ እንተኮይኑ ኣብ ህይወትና ይጽብቕ ካብ ርእስና ገለኮ ከም ዘምጻና ኣይመስለናን ኣብ ማእኸልናውን ኣሕዋተይ ክንትስእ እንተኮይንና ካበይና ክንትስእ እግዚአብሔር ብዝደገፈና ሓይሊ ኢና ነትስእ ሰብ ካብ ርእሱ ዓቕሚ የብሉን ብዛዕባ ኤልያስ ከም ዘንበብናዮ ኣብ ምዕራፍ 5 ዘሎ ኤልያስ ከም ዝኸማና ዝድኻሙ ሰብኣይ እዩ ዝብሎ ኤልያስ ድኻም ነይርዎ ሓደ ግዜ ሃዲሙ ነይሩ ሓቀይደ ድኻም ሰብ ስለ ዝኾነ ግን ኣምላኽ ምስኡ ስለ ዝኾነ ግን ነቲ ዝጸለዮ ኣምላኽ ክሰምር ከሎ ንሪኦ ኣምላኽ ምስኡ ስለ ዝኾነ እቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ምስኡ ስለ ዝኾነ ግን ክጽሊ ከሎ ከምዚ ኸማና ዝድኸመ ሰብኣይ ድኻም ዘለዎ ሰብኣይ ከሎ ጸልዩሲ 3 ዓመትን 6 ወርሕን ሰማይ ዝናብ ተኸልኪሉ ከየዝንብ ጠጠው ኣቢሉ ኣብቲ ጸሎት ናይ ኤልያስ ኣብኡ እግዚአብሔር ሰሚርዎ እዚ ናይ ኤልያስ ሓይሊ ድዩ ኣይኮነን ናይ እግዚአብሔር ሓይሊ እዩ አሜን ናይ እግዚአብሔር ሓይሊ እዩ ጽቡቕ ውህበት ድሓር ድማ ምጸለየ ከዓ ዝናብ ዘኒቡ ምድሪ ድማ ኣብቂላ ፍርኣ ከዓ ሂባ እዚ ካበዩ ካብ ላዕሊ እዩ ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብቲ ምምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ ኣቦ ብርሃናት እዩ ዝወርድ ኣብ ህይወትና እውን ከምኡ እዩ አሜን ኣቦታት ኣብ ህይወትኩምን ከምኡ እዩ ካብ እግዚአብሔር ዝኾነልኩም እምበር ካብ ርእስኹም መጽሓፍ ቅዱስ ክንሪኦ ኢና ኣገልገልቲ ኣምላኽ ክንሪኦም ኢና እዞም ንጠቕሶም ዘለና ናይ ኣምላኽ ሰባት ኢልና ዘለና ንጠቕሶም ኢና ኣብ ህይወቶም እግዚአብሔር እንታይ ከም ዝረኣየ እሶምን እንታይ ከም ዝበሉ
ብዙሓት ኣብነት ኣለውና ንኣብነት ሓደ ጊደውን ኣለና እዚ ኣብ መሳፍንቲ ምዕራፍ 6 ካብ 11 ክሳብ 17 ዘሎ ቃል እዩ እስኪ ነንብቦ ሃሌሉያ መሳፍንቲ ምዕራፍ 6 ካብ 11 ክሳብ 17 ቀዲምኩም እንተሓጊዝኩም ንጽቡቕ ምዕራፍ 6 ካብ 11 ክሳብ 17 كسب 17 بيبكى كاب 11 كسب 17 آمين. Go ahead. Okay. آمين. أبزن ريو زلنا اتقدم زبالة بالعلو زلوا معرف إجزابيهر بيت إسرائيل دبيد ما دك إجزابيهر سلزب بدلوه إجزابيهر أحلف يهبوهم أبيد بيدانا وين الصوم كأم بزحهم كمان بدأ ما كله يزرفوهم كألوا ما يكألون جداون تحبي يزلوا جداون تايزلوا تحبي وين يصوموا يزلوا جداون ون بزعبة رؤسه خزارب كله بزعبة عليته خزارب كله بلوس عليته يكونن عليته يزصوا عليته يكونن عليته عليت مناسيو السود ما أتزد خيي كمكح قالوا أبزي كأليو إجزابيهر زمت زلوا كمكح أبزي كألسه أنا أزلني برتعي سراوي تعلون خبل زي كألسب جنة تصبق كابي سلازخونة تصبق الملون كابل على سلازخونة إجزابيهر أبيانا تمركيسو زجبرون زجمرون زسروتون نجر ولا حدا يلا إجزابيهر اتزخلو زخل أملاخي آمين كيدون بزعبارو ستهزاريبو أنا يلو كما يلو خون مسانا نير كاتا زخون دا أميرانوان كما يلوم كم زقبرنا له إجزابيهر اتملاخ إجزابيهر جنتا يلو مسيلكم التحيال جغنايلو إجزابيهر مساخاي سب إجزابيهر مسو مزخون يحيال جغنا زخون قدمي يكو جيدون كم سوبيو أملاخ جنا أومتيو اتحيال جغنا مسو أومتيو نابو متيو التحيال جغنا جيدون شو حيال جغنا خوين إجزابيهر مسو سلازخوني إجزابيهر مساخايلو أنا مساخاي مويلو نتوم عبد العلي كمان بت أبو زحم زبها القوصر زي كله هزبي كم نحادة سبعيلو كم نخندي سبعي كم نحادة سبعي كتبوا قوميخا بزنات كحيل خيلو أزي كابسب سلا زي كوني صبغوا هبت أتم بقرات حواتي أي تسحاتو إذا بال جيمس يعقوب أتم بقرات حواتي أي تسحاتو صبغوا هبت ملؤوا هبت كابتن من ملاس ويد ما صلاله زي بلو أبو برهانات يزورد بخور فترات نخن كونسي كم فقدوا بقى الحق غير زورد ناون بعليو جيدون أبزي أنا ولا حنتي بالليل إزبل سلز إجزابيهر بخلات ناون كعايزخ الأملاخي مالتي عليت ريو أي متصني كلتنا يصبر ريو أي متصني بس حزرباك فلتتون أب إجزابيهر من ما يكونن فلتتنا ريو يكونن إجزابيهر زعي أتزلنا عقم ريو يكونن إجزابيهر زعي بأنا زعي إجزابيهر سي عقمنا ريو يكونن جدون عقم نجريو علوتي نجريو
ولا بدخنس دخاي اتزدخي عليه كابتن 10 كلت اتزدخي مودتها أنا خاب أمي يبلو أنا جي مساقة أمو نمدانا ويان نزوم كم حسا كم أنبت أزبزحهم كم حدث بأي كتوقع ميخا كله بدقة في جزاء بيهريو زخون أبي وثنا أن نعدمه ناي جزاء بيهر نجار خون اللو حيل أملاك خون اللو تباب أملاك خون اللو يقوون أمعرف حدهم إلون كابخاتكم سحادة تباب زقور لتو أنتلو نتخي يستحفر بلكس زهب أملاك يلم منه هو هابوني سب كاب جزاروسو تباب كجبراي كلني اتا سماياوي تباب كابل علي أتمت سلازي إنا ناب أملاك نقرب كل جزي نابت لمنه هو هابوكم يدلوا يخترقوا بيكم كحكوا حلما كخفت لكم يزبله كل خاب أسلز قني بزي بوز خون نجر سلازي اللي صبوا هبت ملو هبت كابتن من مللاس ويدما صلالوت زي بلو أبو برهاناتيو زورد كابا يورد كاباهم يورد كاب إجزاب يرجن السو مسمت إيه أبانا نحنا صادقسي كم شيرنا نبسه يتبع مشبل إذا بحيل أملاخي أملاخ مسكونة جدون اتفريحو تحابي إذن بري اتخمد وانا كابت ألعتي كابتهم زي تجرزو كابتهم قال كيدان زي بلوم تحابي إذن بري اتحيال جقنا مسموت أجن كم شيرنا نبسه تبع أملاخ مسخ خون كله يقولوا كله بدقة في إجزابيهر خون مدحنا إجزابيهرن بإجزابيهرني آمين ناي موسى هوت ونكم يو موسى ون حدا موسى نحنا بعبية نفلت أنه هونينا موسى بوزح تأمرات نفلت أنه هونينا موسى نسرائيل مريحو زي الساقري خنكون نخلينا موسى كدم زي مخانوجن موسى زنبرو نجر أي نبرن موسى زنبرو نجر أي نبرن أموسي زنبرة نجار أي نبرة أموسي خمسة نبرة مصحاب قدوس أبزت ساعات معرف 4 خب 10 خب 10 شو دشوا زلوا إذا نجرنا إجزابيهر نام موسي خمس كله زي أون تنبيب كله يسبو زت ساعات 10 شو دشته آمين موسى زنبرو نجر نيروديو موسى إسرائيل كدحن كمرح زخون سنيرو وديو أبز جزيزي موسى كلاتنا خم نفلتو كفر أون هادي ميونيرو ولا كفر أون سي هادي مو خيك أطلو فرعون خيك أطلو هادي مو نميديان زبها البوتا يخيلو أود ما جزابيه الردي هو إتي كهن ميديان يطرو قالوا مسحبو أباقي خواص كواسيلو يمسي أتنا أباقي عوس عيناتنين إجزابيه رسي كاب حمد العلو سبز جبر مخاني كابن دا حمو قاسا أباقي جميرو نبتبر خامس كده إجزابيه نؤمنت زخون نجار بزح نجار كسباب زندا جبر يمسي إجزابيه نؤمنت زخون نموسي ندا جبر يمسي أبزي كون جميرو هل تحوي قد تندد السخاء مو خايت بلنيا اسك خري عيلو مسكره بخا اغزابير دمصو سمع اسمعو هو بملأخو غيرو اسك خري عيليو اذ بوتا قدس بوتا ايمو
أوصايا ጫማ خايلو شو قص እግዚአብሔር كيرسي هادي مفرحو يبلنا بدحرو እግዚአብሔር ንእስራኤል ከተድሕኖም ይኻ ንፈርዖን ክትዛረብ ይኻ እንዳበለ መስከደ አቢልክ አይአመኑን ሞ አይአመኑን እኔም ብሎ እስኻሲ እትዝላኸካስ من يخاف بلوم يلو أنا أملاك أبوها أبراهام أملاك أبوها إسحاق أملاك أبوها يعقوب يلو بدحرو أتابتري أمير كازلا دربي يا مسبلو تابتري دربي واه أتابتري ثمن مسكونة ما موسى خابا هديمو بدحرو تمليس كحزاد ما يلو موسى مس حزاد ما أبيدو تابتري تاتمن بيت خوينا كلا يتأمر دما إير كان بحمتش تشكأت ويلو عند إيرنا بحمتش تشو ما سأتوا كم برد صعديا كم لم تصعديا إيدو دقيم كامل السايلو مش ماله صد ما خم كله سجوا خوينا سلزي عند رأيه عند نجارو إيماسيو موسى سب سلز خونه كم تي بزعبة إلياس ذنبنا يوم كم زخمنا زدخامو سب أي زبالو كفر عنون كده حن زي كل زهاد ما سب أي موسى أجزابي هربوا يزتكم آمين بو يزتكم كابت تمر يزهدم بو خاتكم أفاي ونك زارباي كإلني بو عايكون كون يزبلو زلو موسى بو عايكون كون نزل سخات بلو زلها كابتا بقت مال جمير كاس تزارب كاني كساب حجي عيرتا أخنن أي ترتا أخون وشتي أبا إذا خون زرعه هو نجار يلن أي تغيركن كم تزلخه وعزلخه سلزك هون أي كإلني بأي كال إدعاد اللي يزبلو موسى ناتو نجار زاربالو دخامو زاربالو أي كإلني እግዚአብሔር ግን ይልዎ እተተዛራበ ሓውኻ ክሪኤካ ናባኻ ዶ ይመጽእ የለን ይልዎ ንሱ ነብይ ኾነካ እዩ ንስኻ ድማ አምላኽ ክትከውን ኢኻ ሽዑ ስልጣን መጽእ ሽዑ ሙሴ አገልግሎት ዝጅምር ንምንታይ እቲ ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብ ላዕሊ ምስ መጽ ካብ ላዕሊ ምስ ኮነ እምበር ካብ ፈርዖን ሲሃድም ይነሩ ስለዚ ኩሉ ብደገፍ እግዚአብሔር እዩ ዝኸውን بدقف እግዚአብሔር ይዝፍጸም እሱ የተመሰረት ነቢያትን ሐዋርያትን መሰረት ነቢያትን እሱ ጀማሪ እምነትናን ደምዳም እወትናን ድማ ንሱ ካባናስ ገለ ከም ዘምጻናኳ አይንሕሰብ ገለ ነገር ይብልና እንታይዳ አትም ፍቁራት ሐዋቴ ካብ ሰብ ስለ ዘይኮነ ካብ ክእለት ዘረባ ስለ ዘይኮነ ካብ ብልሕናውን ስለ ዘይኮነ ካብ ቲም ምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ كابت خيس تحفر الذهب كابتي كاب سماياتيو زورد امين كابانا زخون نجر ولا حدا يلن منيو كاب نازيت دو جلسنا نجر كوتس يزبل ناتنا إلي كاب نازريت دو يلو نازريت نايسب من بريئة كاب لعلن تزي وريدو كاب نازريت نوص نجر يلن نازريت نايسب من بريئة لبس بز حسمون قرا حني زبلو كاب سبز مص حدش نجر يلن حدا نجر كن زخونه نجر نيرو كاب سماي زخونه نجر نيرو እሱ ግን ነት ቦታ እንታይ ገብሮ ሰናይ ገሪዎ ካብ ለዓለ ዝመጽ ስለ ዝኾነ እምበር ሰናይ ኣብ ምድር የለን ኣብ ትሕቲ ፀሓይ ሓድሽ ነገር የለን ይዝፈልጥ ካብ ሰማይ ጥሒሱ እንተዘይመጽው ካብ መሬት ዝበቁል ነገር የለን ኩሉ በደገፍ እግዚአብሔር ይዝኸውን እግዚአብሔር ምስ ዝረዳአና እግዚአብሔር ምስ ድግፈና ዳ አንበሪ ካባና ዝኸውን ነገር የለን ሓደው ከይምካሕሲ ካብ ግብሪ ኣይኮነን ሓደ ሰውን ክምካሕ ኣይክእልንዩ ካብ ገዛ ርእስና ካብ እንገብሮ ግብሪ ወላ ሓደ የለን ቲቶስ ክዛረብ ኣብ ቲቶ ክዛረብ ከሎ ምዕራፍ 2:11 ጸጋ አምላኽ ተገሊጹ እሞ ንኹሉ ሰብ ድማ ምድሓን አምጽ እንታይ ተገሊጹ ጸጋ አምላኽ ካብ አርያም ተገሊጹ ካብታ አቦ ብርሃናት ጽላሎት ወይ ድማ መመለላስ ዘይብሉ ካብኡ ተገሊጹ ጸጋ አምላኽ እሱ ድማ እንታይ አምጽዩ ምድሓን አምጽ እቲ ዝኸውን ካብ ላዕሊ ዝኸውን እቲ ሙሉኡን ጽቡቕን ውህበት ጎደሎ ዘይብሉ ዘበለ ሁሉ ካበይ ዝኸውን ካብ ላዕሊ ካብ ሰማይ እዩ ዝኸውን ካብ ሰብ ዝኸውን ነገር የለን ሃሌሉያ
ኣብ ሉቃስ ድማ ክንርኢና ኣብ ሉቃስ ምዕራፍ 1 ካብ 27 ክሳብ 49 ሉቃስ ምዕራፍ 1 ካብ 27 ክሳብ 49 ኢየሱስ ጎይታ እዩ ኣብዝውን እዚ ኸነንቦ ፀንሕና ኣብ 26 27 ድጅምር በታ ሳድሰይቲ ወርሒ እግዚአብሔር ንእምነት ዝኾና ሓደ ነገር ኣቐሚጡ ነይሩ ኣቀዲሙ እታ ኤልሳቤጥ ዘመዳ 6 ወርሒ ዝኸውን ዮሐንስ ንኽውለድ ተዘሪብዎም ነይሩ ብሳድሰይቲ ወርሒ ድማ እዩ እቲ መልአኽ እግዚአብሔር ናብ ማርያም ዝመጽእ ዘሎ እቲ መልአኽ እግዚአብሔር ኣትምልእቲ ጸጋ ይዝብላ ኣትንታይ ምልእቲ ጸጋ ዝመልእ መን እዩ እግዚአብሔር ይጸጋ መሊእዋ አሜን እግዚአብሔር ይደግፍዋ እግዚአብሔር ይሐግዝዋ ስለምንታይ እቲ ሙሉእ ውህበት ጽቡቕ ውህበት ካበይ ስለ ዝኾነ ካብ ላዕሊ ካብቲ መምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ ኣቦ ብርሃናት ስለ ዝወርድ ኣብ ታሕቲ ድማ ትሕት ኢሉ እዚ ከመይ ልኸውንስ በላ መንፈስ ቅዱስ ክወርደኪ ሓይሊ ትልዑል ድማ ከጽልለኪ እዩ ካባኺ ዝኸውን ነገር ኣይኮነን እነሆ ኮዳ ኤልሳቤጥ ዘመድክስ ድሮ ሻድሻይ ወርሒ እዩ ኣው በፂሓላ ስለዚ ብደገፍ ኣምላኽ እዩ ዝኸውን መንፈስ ቅዱስ ወሪድኩ እዩ ዝኸውን ሓይሊ ትልዑል ኣጽልልኩ እዩ ዝኸውን እግዚአብሔር ድማ ጸጋ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ረኺብ ክለኺ ሓይሊ ድማ ክህበኪ ኢልዋ ስለዚ እዞም ናይ ኣምላኽ ሰባት ኣብ መጽሓፍ ቅዱስ ንሪኦም ዘለና ኩሉ ብመን ተኾይኑ ብደገፍ እግዚአብሔር ስለ ዝረኣየሎም ኣይኮነን ማርያም ስለ ዝረኣየላ ኣይኮነን ማርያም ዓሌቶም በዓል ዳዊት ክትሪኦም ከለኻ ዘመክሕ ነገር የለን ከምቲ ናይ ጊዶን ዝረኣናዮ ይሁዳ ምዕራፍ 39 ምዕራፍ 38 ዘፍጥረት እንድሕዳር ይኹሞ ናይ ይሁዳ ታሪኽ ድዛረብ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 1 ብዛዕባ ወለዶ ኢየሱስ ክርስቶስ ወዲ ዳዊት ወዲ አብርሃም ምስ በለ አብርሃም ንያዕቆብ ወለደ ያዕቆብ ከኣና ንይስሐቅ ወለደ ይስሐቅ ድማ ንያዕቆብ ወለደ ምስ በለ ያዕቆብ ድማ ንይሁዳን ናሕዋትን ወለደ ይዝብል ንምንታይ ኢየሱስ ክርስቶስ ካበይ ዝውለድ ዘሎ ካብ ቤት ዳዊት ስለዚ እቲ ዓሌት ዝኽምካሕ ይኽእል ዶ ስለምንታይ ከም ኢላ ሓሲበ እግዚአብሔር ስለምንታይ እዩ ካብ ነገድ ይሁዳ ተወሊዱ ስለምንታይ ኮይኑ ከምቲ ዝበልናዮ እግዚአብሔር ናይ ሰብ ደገፍ ኣይድልዮን እዩ ኣባና ተመርኪሱ ዝጅምሮ ነገር የለን ኩሉ ብኡን ካብኡን ንኡን ይዝኸውን አሜን
يهودا خمك حيكلني وعبت تاريخ ترأهو يهودا خمك حيكلني كريستوس كباي كاب علتي تولدي له خمك حيكلني فارس كاب تماري وليدو حكاين دي تمار كأنتايا سيد وديا إذا حرق زخمت كله يهودا نبى منزرع عتلو خيليو نبى تمار عتيو فارس تولدو سلازي يهودا كمك حيكلني آمين اتخلو زخل عملاق كم دليت زجبر عملاق جن أب ساعات أب جزين كم دليت يجبر عملاق نايمت صادم ما عيبلن زدلو يو يجبر آمين كاب سبن بسبن زخون يلن ناتنا صدق نجزابي هراي دقفوني ناتنا قدسنا نجزابي هراي دقفوني ناتنا علنينا نمسو نجزابي هر أي دقفوني اجزابي هر أبكر مجزابي هر بصدق زمك حلن بقدس النو زمك حلن سباتسي ولا خاب صعرنا خن عرف كواسي إيد اجزابي هر يدلنا إسرائيل كاب جبت كاب تزنبرو بارنت كعرف سبروس كعرف أي كعلن بروس خاب تبارنت كوت أي كعلن بروس خاب تزخبلو لو زلخ كوت أي كعلن سبون كوت كبارنت كوت ترحسي بزي اجزابي هر كبارنت كوت أي كلني بزي إذا عملاق كبارنت كوت أي كلني بزي دقف اجزابي هر زخون نجار يكونن اجزابير عب زمانات كله ناتكم الناتين ريو زجمرون زمسروت النجار يلن اجزابير جمار امنتنا دم امنتناني السو بعلي وبعنا جيرو زعي عب سبات جن كل التنجار زدل مثلا اجزابير السنكا امنتن مئزازني اجزابير مئزازنا يدليو اجزابير كنا امنو دم ما يدلي ازي انكلتي ان اجزابير يدلني بخالق ان كن مكا حسب بدخامو انت زي كوينو اب قدم املاخ بخالق كمكا حيكلني بخالق كمكا حيكلني ببزح صلوت كمكا حيكلني ازلن لو بعائلتهم كمكا حيكلني اجزابير رديتي سخابي زمصي لداويت رديتي سي كابي زمص كابت سماين مدن زفطره اجزابير سب اجزابير تسماين مدن زفطره سب اسن تردي وي سب زردا اسن تدحن وي زدحن اسن تبصح وي زبصح اسن تقدس وي زقدس اسن تصقي وي بعد صقا زخون اسو منጭ كله ስለዝኾነ منጭ كله ጽቡቕ منጭ كله ሰናይ እሱ ሙሉ ውህበት ካብ ሰማዩ ካብ ላዕሊዩ ካብ ተመመለላስ ወይ ድማ ጸላሎት ዘይብሉ ጽቡቕ ውህበት ሙሉ ውህበት ካብ ላዕሊዩ ካብ ተመመለላስ ወይ ድማ ጸላሎት ዘይብሉ አቦ ብርሃናት ይዝወርድ አሜን ስለዚህ ከመኒና ንጽበ ካብ እግዚአብሔር አሜን ካብቱ ኩሉ ዝኽእል ረሕቀት ዘይረሕቆ ቀረባውን ዘይቀርቦ ዓሌትውን ዘይገድሶ ቁመት ዘይገድሶ መልክዕ ዘይገድሶ ሙሴ ዳ ጽቡቕ ቆልዓይ ዝብለ ግን ተጽቡቕኡ እኹል አይነበረን አምላክ ሙሴ ኸውን ብግድ ኮይኑ ክእለት ዘረባ አይነበረን ግን አነ አፍ ዝገብር አነ እንዲይልዎ አነ ደይኮንኩን አይነ ዝገብር አነ ደይኮንኩን አፍ ዝገብር አሜን ስለዚህ ምጥሓስ ኾነልና አተሐያል ጅግና በለውነት ምሳኸም ዘሎ አምላክ ምሳኻ አይሞ አይትፍራህ እግዚአብሔር ሙሴ ዝኾነ ህዝብ ሐያል ጅግና እዩ እግዚአብሔር ሙሴ ዝኾነ ህዝብ ይሰዓር እዩ ወላ ብዙሕም ከመንበጣ ዳ አይኹን እምበር ከም ሓደ ሰብኣይ እዮም ኢልዎ አነ ምሳኻ ስለዘለኹ እግዚአብሔር ምሳና ስለዘሎሲ እቲ ከቢድ ቀሊል ይኸውን ዝናብ ዘየለ ደበና ዘየለ ጎዳጉዲ ማይመልእ ዝናብ አይትርኢኒኻ ደበና አይትርኢኒኻ ግን አምላክ ምሳኻ እዩ እቲ ጎዳጉዲኻ ማይ ክመሎ እዩ እሱ ሁሉ ዝኽእል አምላክ እዩ እሱ ዝጨንቆ የለን ንፋስ የለን ደበና የለን ጉድጓድ አሎ ሰብ ዝኹዓቶ ጉድጓድ አሎ ትኹዕታ እግዚአብሔር መልአ አሜን ንያሪኮ ትኸሎ እዛ ፍርስ ግን መን እዩ እግዚአብሔር እዩ እታ ምኹላል ግን ናትና እታ ነታ ያሪኮ እንዳመስገና ኹንኮላ ናይ ሰብ እጃም አላታ ምእዛዝ አላታ ምእዛዝያ ኣብቲ ምእዛዝ ግን እግዚአብሔር ይዓይ ኣብቲ ምእዛዝ ግን እቲ ንቃለይ ከተጋሃሉን ከም ዝፍጸም ድማ ከገብሮን የዝበለ
أو يركب كبرنا أملاك هون قويتاي مسجن أمو مسكرنا تقا زبزح يكون كن مزز تتحازي ليش تي مسكرنا كمسكر لكم نتم إزاز زبليو نتم إزاز كسمرو سلزدلو هي قال أملاك قبلنا نقول له باستر سولس معالتي يدويلو لي حقنا مسكرنا النفسات يهنص يزبل يدحن سلازخونه خانصنا يلي امين سولس معالتي يدويلو لي مو قال أملاك نقدام مسبلني حجت معالت حدا ربع موسيلني وايكونني لو زياده اموس جمركو ولا غنا يوداخون غن كايكونني اخو لا يكونني ليو بو ودينا دحر تليفون مس عصنايو ناب لبي حدا حساب مصيو اتخابت غويتا زمهارو حدا سبعي سن خلت دقودي ليخوم نحرشال يخوم عزيزوم نخلتيوم كيديلوم اتا حدا كخيد يلو ايكدن اتا حدا خا ايكيد ديلو خيدو كابزيوم كلتيوم عينا يتعزيزو يلو اتا خيد يلو زي كددو ولاس اتا خيد يلو زي كددو ولاس اتا ايكيد نيلو زخدي عينا يتعزيزو اتا زخدي اذا قال مسمصني باستر صحيفلو املاح كدغفنيو انا حابخ بليله باستر ابا صبقتي ناي مصننا عقال سديدلي اجوخا صقا املاح مساخا ايلني بدحريو اذا قال زمصني بعنته بسما اسر كباي كوينو እግዚአብሔር ዶ بسب ግልገሊው ኢድሰብ ከም ተሓጽሮ ዶ እግዚአብሔር ገለ ነገር ከም ዝጨንቆ ዶ እግዚአብሔር ዶ ኢድሰብ ተገልግለያ ስጋ ዝለበሰ ዶ እግዚአብሔር የገልግለይ بمنفس ده يكون انزغلغل እግዚአብሔር ይለ بحيل ده يكون انزغلغل እግዚአብሔር كابسب سمزاز طرح ده يكون تدلي اتعب خرن منيخا ابقد مغزابي زرابي بيل غول كتكون يخا كم منفس ينبر بحيل بخلتنا يكونن بمنفس እግዚአብሔር يزخون ስለዚህ ከምታ አይከይድን ይል ዝኸደ ከማ ኸውናለኒ እግዚአብሔር ድማ እዚ ትምህርት ምሂሩኒ ካብ አምላኽ ጥራሕ እምበር ወላ ነውሕ ግዜ ተዋሂብኑ ተዝኾንከ ካበይ ከምጾ አምላኽ ተዘይብከ ካበይ ተምጾ ሓንታ ሓብትና ገርኖ ኢሉ ወሪድ ኢላትና ንሓደ ስለዚህ አምላኽ ተዘይደጊፍካ ገርጨውጨው ኢልካ ኢኻ ትወርድ ተዛሪብካ ኢኻ ትወርድ አምላኽ እንድሕር አቅኒዕልካ ግን ኩሉ ይቀንዕ በይድ እግዚአብሔር ይዝኸውን بصقا እግዚአብሔር ይዝኸውን በመንፈስ እግዚአብሔር ይዝሰልጥ ስለዚህ ተሐያል ጅግና ምሳናይ አሜን ተሐያል ጅግና እቲ ሁሉ ዝኽእል አምላኽ ምሳናይ ካብ ሰብ ግን ክልተ ነዝየን ከስምረለን ካብ ሰብ ግን ክልተ ነገር ደሊ ምእዛዝን እምነትን ደሊ ክንአምኖ ይደሊ ነትን እሱ ዝብሎ ሐቅ መሃኑ እግዚአብሔር ከይሕሱ ሰብ ዘይኮነ ከይጣዓስ ድማ ወድ ሰብ ዘይኮነ እግዚአብሔር እሙን መሃኑ ክንአምነ ደሊ اتزبلنا دما بزي حتون ريتون كن اززو دما يدلي صباح زفلط اسايد منتاي صباح زفلطو سي موسيكو نتو اسرائيل تزاريبوم እንደገና ጻዕር መሰብ ዝሕሎም እግዚአብሔር አነ ኮይ ለካን ይርኤልዎ ኢለኳ ኳይ በቀደሙ ትጋጋይ ኻዘለኻ ኪዲልካኒ ተዓዚዘ ኸይደ ምስ ነገር ካን ድማ ጻዕር ብዝሕብሎም እንደገና በዝሕዎም እቲ ህዝበይሰ ከምት ዝነበሮ ጻዕሩ በዝሑ ጻዕሩ በዝሑ صباح زفلط አገን እግዚአብሔር ስለዝኾነ ኪዳ አድሓን ይልዎ أنا ببرتع تقلصم يزوجكم أحد قوكم من يسوي له مئزاز كم منيو كابسب مئزاز كم منيو كابسب انتين زينتين حطوا زي بلو بمئزاز نعي أبي هوتي أبنا زخون النخاب منفس قدس أبونا إبراهيم نور كل داوين كيد بس بولوسي انتي زبل حطه يلل نابي زبل حطه يلل وزاي يا إبراهيم كاسو إلوت إجزابير كاي بارخ أما إزاز برخت هالو أبت حراي إجزابير دم حراي بلكاي آمين إجزابير دم أبت إزاز يقنع الكاي أبت إزاز إجزابير يسلط الكاي يسلط الكاي كله خابون بوون سلزخونه
ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብቲ መምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ ኣቦ ብርሃናት እዩ ዝወርድ ካባና ግን እምነትን ምእዛዝን እዚአን ግን ካባና የድልያና ብድሕሪኡ እግዚአብሔር ይመጽእ ዝደለየ ድማ ይገብር ሱቕ አይብልን ይሱ አሜን ሱቕ አይብልን ወላውን ከሐስበ ከለኹ አብርሃም ንይስሐቅ ወድኻ ሰዋ አለ ይሉ አብርሃም ክሪኦ ከለኹ ዘማጉቶ ነገር ክምጉተሉ ዝኽእል ነገር ከምዚ ሙሴ ዝክምጉቶ ጸንሐ ክምጉተሉ ዝኽእል ነገር ኣለዎ ወአንታ እግዚአብሔር ወይስሐቅ ወደይ ደኣ ወራስ ኾነካ እንዲኻ ሃይብካኒ ዘርአይሲ ከም ከዋኽብቲ ሰማይ ከም ሕፃ ባሕሪ ከብዝሖሜ ከብዝሕዕ ዘርእ ኻይልካኒ እንዲኻ ብውንዲ ዘርእ ክቁፀረልካ ኢልካኒ ካብቲ ስጋኣተይ ዝነበረ አልዓዛር በዓል ደመስቆ ዘናገፍካ ንስኻ እንዲኻ ከመይልካ ዳ ንዕኡ ሰዋእዮ ትብለኒ ኢልኻ ኢሉ ኣይተኸራኸረን ነታ እግዚአብሔር ዝበሎ ይኸይድ ከምኡ ኹነልና አሜን ንእግዚአብሔር ምእዛዝ ኹነልና አሜን ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ዕብራውያን ምዕራፍ 11 ክጠቕሶ ከሎ አብርሃም ሲ ንወዱ ካብ ሞት እውን ከተስኦ ይኽእል ከም ዝኽእል ይኣምን ነይሩ ይብል አሜን ካብ ሞት ከም ዝተስኦ ይኣምን ነታ ቃል ኣምላኽ ድማ ይእዘዝ እግዚአብሔር ንርእሱ ይሓልይ ድማ ገንሸል ድማ ኣዳሊ ይጸኒሑ አብርሃም ግን እንታይ ምስ ገበረ እዩ ምስ ተኣዘዘ ኩሎም ኣሕዛብ ብሰንኪኻ ክባረኹ እዮም ኢልዎ ሽዑ እግዚአብሔር ኣብቲ ምእዛዝ በረኸት ኣሎ ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብ ላዕሊ እዩ ካብቲ ምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ ኣበ ብርሃናት እዩ ዝኸውን እምበር ኣሕዋተይ ካብ ክእለት ዘረባ እውን ኣይኮነን ካብ ዓለት እውን ኣይኮነን ካብ ጽባቐ እውን ኣይኮነን ካብ ብዝሒ ኣብ ቤት ኣምላኽ ኮፍ ምባል እውን ኣይኮነን እግዚአብሔር ባዕሉ ብርእሱ ዝገብር ኣምላኽ ገለ ከም ዝጨንቆ ኢድ ሰብ ዘይተገልግሎ ኢድ ሰብ ዘይተገልግሎ ባዕሉ بطبابو بحيلو زقبر سماية زيصنع امين نسماية زسدرو نبحر عبيدو زعمو املاخي كابانا دا انت يدلي كابانا كو بجكا دخام كالي نحنا نهو نغير يلن كاب سبنا املاخ زوهاب نغير يلن بجكا دخام انس كمزي انا ايكلن يتزي كوينو كاب سب زوهاب نغيرنا املاخ يلن اسو بعلو املاخ لا يمص سقدما ايبلن زدليو يقبر امين ابي وتنا نفقدلو امين ابي وتنا نفقدلو ازمنا املاخ سبات كلهم እግዚአብሔር ደግፉዎም ተአዚዞም ይም ዳንበር ንሶም ፍሉያት ስለዝኾኑ አይኮነን አሜን ፍሉያት ስለዝኾኑ አይኮነን እግዚአብሔር ግን አብ ክርስቶስ ተባዕታ የለ አንስታ የለ ባራ የለ ጨዋ የለ ኩላትና ወሉድ አምላኺና በሁላትና ድማ እግዚአብሔር ከዓይን ክሰርሕ እንደልዩ በማዕረይ እግዚአብሔር አይዳሉኒ አሜን እግዚአብሔር ዘይዳሉ አምላኽ እዩ አቱም ፍቁራት አሕዋተይ አይትስሓቱ ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብቲ መምልላስ ወይ ድማ ጽላሎት ዘይብሉ ኣቦ ብርሃናት እዩ ዝወርድ በኽሩ ፍጥረቱ ንኹንኮኖ ኣቐዲሙ ብቓል ሓቂ ወለደና ባዕሉ ወይ ሓደውካ ኸይምካሕሲ ካብ ግብሪ ኣይኮነን ብጸጋ ኢኹም ዝደሓንኩም ዘደሓነናውን ብጸጉ እዩ ብደገፍ እዩ ኩሉ ብደገፍ እግዚአብሔር እዩ ዝኸውን ካባና ዝኾነ ነገር የለን ስለዚህ ኣብ ህይወትና ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ይባርኽኩም